السلام علیکم دوستو، کیا حال چال ہے دوستو؟ امید کریندا تساں سارے ٹھیک ہوسو، خوش ہوسو، نال راضی ہوسو۔ دوستو، ایں ٹائم میں موجود ہاں سریہہ دے، جیڑھا اتھاں درخت ہن، ایویں سمجھو باغ ہے پیا اتھاں، تے سارے پچھوں سریہہ ہن۔ بیک کیمرے نال ݙکھیندا، تے ویڈیو سٹارٹ کرݨ کنے پہلے سارے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ تے اتھاں اساں جیڑھا ہے سریہہ گھنݨ آئے ودے ہیں، تے دیہات ونڄ کے رہسوں اپݨے ولیج اچ۔ تے جی اے سارے سریہہ ہن پئے، ݙیکھ سڳدے وے، جنگل ہے پیا، وݙے وݙے سریہہ ہن۔ اے وکدن، چوہدری نرسری فارم ہے کوٹ ادو اچ مشہور۔ تے ایں سائیڈ تے، اوں سائیڈ تے نرسری، او وی ڄل کے ݙکھیساں تہاکوں ساری۔ تے ایں سائیڈ تے وی اے جیڑھا سریہہ ہن پئے سارے۔ اݙے ماموں ہوݨی جیڑھا نا ݙیہدے کھڑن کہ کیڑھا گھنوں یا کیڑھا نہ، چیک کر کے ݙکھیسن۔ خالی کنفرم کریندے ودن کہ کیڑھا گھنوں یا کیڑھا نہ۔ چیز صحیح چاہیدی ہوندی ہے کہ صحیح مل ونڄے، بھاویں جتنا پیسے وی لڳن اتے یا جتنا وی گھٹ لڳن، چیز چنڳی ہووݨی چاہیدی ہے۔ تے او ہݨ ݙیہدے ودن کہ کیڑھا گھنوں یا کیڑھا نہ۔ تے وت او جیڑھے گھن گھنسن او تہاکوں میں ݙکھیساں۔ اے جی بیک کیمرے کنے جیڑھا ایݙو پچھوں دا سین ہے پیا، ایݙو مین روڈ ہے پیا جی۔ تے آواز شور ہے پیا، ات واسطے آواز صحیح نہ آندی پئی ہوسی۔ ایݙو ݙو نہریں ہن تے ایں سائیڈ تے او سریہیں دا باغ۔ تے جی ہک اے آلا پسند آئے، ٻیا اتھوں ݙوہیں پٹن سے، ہک اتھوں چار گھنݨن تے ہک ٻیا اݙو پٹیندا پئے، او ݙکھیندا تہاکوں میں ایں جگہ توں، او پٹیندا پئے، باقی ہک ٻیا ڳولیسوں، اوکوں ولا کٹیسوں۔ چار پورے ٻوٹے تھی ڳئن، ہک اے بندہ چائی ودے، ݙو اڳوں ماموں، ترے اڳوں ماموں چائی ودے، جل کے اتھیں ݙکھیندے ہیں۔ تے ٻہوں ہی سستے ہن، 100 روپے دا ہک۔ تے ٻہوں ٻہوں شکریہ نرسری آلیاں دا۔ اے ہن جی، اے جی ٻوٹے ہن پئے، چار جیڑھے گھدن سے، ہک، ݙو، ترے، چار، چار ہن پئے۔ ہݨ انہاں کوں ٻدھیسوں تے ولا جیڑھا ہے گھر چا ویسوں موٹر سائیکل تے۔ ایں ٹائم سارے اتھاں جیڑھے ہن پھل ہن پئے، ݙیکھ سڳدے وے سارے روڈ تے۔ تے اڳوں چوہدری نرسری فارم ہے تے ایں سائیڈ تے جیڑھا مزمل نرسری فارم ہے پیا۔